گورنمنٹ ٹیچرز ایسوسی ایشن گوادر ءِ چیردستی ءَ کیچ ءِ 114 استادانی کشگ ءِ ہلاف ءَ گوادر پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں تران کنان ءَ راہشون نادل علی ءُ جاوید ساجدی ءَ گوشتگ کہ ضلع کیچ ءِ کشتگیں 140 استاد پدا بحال کنگ بہ بنت۔ سرکار ءَ 140 استاد کشتگ ءُ آ پہ نان ءِ چنڈی ءَ محتاج اَنت۔ کشگ بوتگیں استاد وتی بحالی ءِ واستہ کوئٹہ ءَ شد ہڑتالی کیمپ ءَ نشتگ اَنت۔ بژن ءِ گپے کہ کیچ ءِ ایم این اے ءُ ایم پی اے وتی استادانی بحالی ءِ معاملہ ءَ بے توار اَنت۔ آیاں گوشتگ کہ ما داں گڈی حد ءَ کشگ بوتگیں استادانی ہمراہداری کنیں۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔